بھائی کاکٹیل، چاکلیٹ دانا، فائن کریم۔ السلام علیکم، تے کیا حال چال ہے؟ امید کرنا سارے دوست ٹھیک ہوسن۔ نویں ولاگ دے نال، میرا نام ہے حمزہ شہزادہ، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل حمزہ شہزادہ ولاگ۔ دوستو، اڄ اساں آئے ہوئے ہیں دوست اپݨے کنے، جیڑھا کہ کچن دا کم کریندے، پکوان سینٹر دا کم کریندے، اساں اوں کنے ڳئے ہوئے ہیں۔ تے تہاݙے ڳل تے وزٹ کرویندے، ݙکھلیندے ہیں جو کیا کیا پکیندا پئے تے کیا کیا کریندا پئے۔ تے انہیں دی شاپ ہے مدنی عائشہ منزل توں اندروں ہے، حسین آباد، ڈبل اے کچن۔ ڄل تے تہاکوں ݙکھلیندے ہیں، بھائی جان کم کریندے کھڑے۔ میݙے کول اے بھائی جان آلو چھلیندے ٻیٹھن۔ اے آلو چھلیندے ٻیٹھن، اے کم کریندے ٻیٹھن۔ السلام علیکم، کیا حال بھائی جان؟ ٹھیک ہو، فٹ ہو؟ خیریت ہے، طبیعت سے ٹھیک ہے، مزے سے، فرسٹ کلاس۔ کیا کرنا بھائی؟ کم کرنا۔ کیا؟ کچن دا۔ کچن دا کم۔ اے وی دوست ہن ساݙے۔ ݙیہدے پئے ہو۔ مدین بھائی کتھاں ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے بھائی جان؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ، اللہ کا کرم ہے۔ الحمدللہ، اللہ کا کرم ہے۔ اے بھائی جان ساݙے دوست ہن اچھے، ٻہوں اساں انہاں کوں ملݨ آئے، اے پکوان سینٹر دا کم کرن۔ کیا کیا کم کرن؟ الحمدللہ، اڄ اسیں بریانی بݨدا پئے، قورمہ بݨدا پئے۔ بریانی بݨدا پئے، قورمہ بݨدا پئے۔ یا مٹن سٹیم بݨدی ہے۔ مٹن سٹیم۔ ساݙا کزن وی ساݙے نال آ ڳیا، تیری خیر ہوئے زندگی دی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اچھا، ویورز کوں ݙکھال کنوں کیا کیا بݨدا؟ ہاں، صحیح، ݙکھال کنوں۔ اے سی، اے کیا دانا جی؟ اے کیا چیز ہے سی؟ چکن قورمہ۔ چکن قورمہ ہے سی۔ اے کیا بݨدا پئے؟ ہاں، اے مٹن بݨدا پئے۔ اے مٹن بݨدا پئے؟ اے مٹن بݨدا پئے سی۔ مٹن آندا پئے۔ آندا پئے؟ ایندے وچ مٹن بݨسی۔ اے بݨیا لاتے سی۔ اے کیا چیز ہے؟ اے سی پلاؤ ہے، بیف پلاؤ۔ ٻہوں انہاں دا ٻہوں اچھا کم ہے۔ ہاں؟ اے مٹھا۔ اے مٹھا ہے سی۔ میٹھے کا استاد، میٹھے کا استاد۔ میٹھے کا استاد، یہ موٹا کھڑا ہوا ہے۔ کیا حال ہے استاد جی؟ میٹھے کے استاد دونوں ہو؟ اچھا، ایک ہے۔ اور بریانی کا استاد یہ۔ یہ کون سا میٹھا ہے استاد؟ استاد، بھائی، تو بتا نا یار۔ کون سا میٹھا ہے؟ کاکٹیل۔ کاکٹیل کریم ہے۔ کیا کیا ڈالا جاتا ہے اس میں؟ اس میں ہر چیز ڈالی جاتی ہے، ڈبل اے میں۔ اچھا، ڈبل اے کچن میں ہے، وہ تو بتا دیا میں نے، تو آپ بتا دو کیا کیا چیز ڈالی جاتی ہے، یہ بتا دو۔ بھائی، کاکٹیل، چاکلیٹ دانا، فائن کریم، ملک کریم۔ اچھا، ماشاءاللہ، اتنے چیزیں ڈالی جاتی ہیں۔ بہت ہی اچھا، بہت ہی اچھا ان کا نظام ہے، بہت ہی۔ یہ سامنے بلال اور ریسٹورنٹ ہے، اس کے سامنے ڈبل اے کچن ہے۔ یہ میرے دوست ہیں، یہ میرے کزن ہیں۔ یہ بریانی ہے، یہ بریانی ہے، یہ قورمہ ہے۔ یہ دونوں استاد میٹھا تیار کر رہے ہیں۔ یہ دیکھو، بیف بنا رہے ہیں۔ ان کا بہت ہی بہت بڑا کام ہے۔ ٻیا کزن، ٹھیک ہو، فٹ ہو، خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے، مزے چ ہو، فرسٹ کلاس؟ دعا چاہیے، الحمدللہ، اللہ پاک کا کرم ہے۔ گاڑی بھر رہے ہیں، پاݨی دا کم کریندے۔ اساں وی تہاݙے سامݨے پہلے پاݨی دا کم کریندے، ہݨ وی سٹارٹ کریندے پئے ہیں۔ تے پاݨی ٹن بھر کتنے آ رہے؟ 2 بجے پانی کے ٹینکی ڈالیں گے۔ اچھا، ٹھیک ہے۔ ابھی تک ناشتہ نہیں کیا آپ نے؟ اڄاں تک انہیں بندے ناشتہ کائنی کیتا۔ ٹائم کیا تھیندا پئے؟ موبائل نکالی۔ اے سی 1 وڄ تے 18 منٹ۔ اڄاں انہیں ناشتہ کائنی کیتا۔ کراچی والے دا اے حال ہے برا۔ دے دے پیو۔ کراچی والے کل 6 بجے ناشتہ کیتے نے۔ کل 6 بجے ناشتہ کیتے نے۔ کل آہدے 6 بجے ناشتہ کیتے سے اساں۔ 6 بجے۔ جی ہاں۔ اے ݙیکھو، انہیں کنے ہر شے مشیناں، جیندے وچ گرائنڈر کیتے ویندن، مرچاں وی گرائنڈر کیتے ویندن، دھاݨیاں وی، اور اے ادرک، لہسن، جیڑھی شے ایندے وچ گرائنڈر کرو، ایویں پیسی آلی کار نکلدے۔ مرچی بھی نکال۔ ہاں۔ اے کزن ہن ساݙے نال۔ الگ الگ الگ۔ ملدے ہیں، ملدے ہیں تو سامݨے اسی ریسٹورنٹ بلال ہوٹل۔ ویندے ہیں، سامݨے کزن ہن، اسی ناشتہ کریسن۔ 2 وڄے ناشتہ کریسن، اساں ݙینہہ دی روٹی کھاسوں دوپہر دی۔ اے ٻہوں اچھا ہوٹل ہے۔ ہݨ ویندے پئے اتے۔ اچھا، اتے ویندے پئے ہیں۔ اے سی ریسٹورنٹ ہے، اے چکن قیمہ تے روٹی لال، ٻی ڳالھ کینی۔ اے سلاد چائے، کزن اساں بلال ہوٹل تے روٹی کھاندے پئے ہیں۔ ہاں، ہوٹل کامیاب ہے۔ اے سی کزن ساݙے یاسر خان، ماشاءاللہ قیمے نال وݙا بھڑدن۔ ولا ٻیا ہک ساݙا ہیندا بھرا ہے چھوٹا، او اللہ اللہ سݙیندے ناظر، او دال نال بھڑدے۔ توں کیندے نال بھڑدیں؟ قیمے نال۔ میݙی قوم دے جتنا وی ہن بابا، قیمے نال وݙا بھڑدن، سوچ لیا۔ اپݨا انہاں کوں پتہ ہے ہر شے نال بھڑدے۔ ساݙا پاݨی دا کم، اے رکشہ، اے کزن ٻیٹھن، اے پاݨی ݙیندے پئن۔ اے رکشے توں پاݨی ݙیندے پئن۔ پہلی منزل۔ کتنا آرڈر ہے؟ پہلا آرڈر۔ اچھا، پہلا آرڈر ہے۔ بسم اللہ پڑھیے جی۔ اساں ایندے نال ودے ہیں۔ ولا مل۔